عزیز مکرمی محترم حضرت العلامہ حضرت علامہ و مولانا محمد یوسف بابا صاحب مدز اللہ نورانی امزل طیب روڑ کلی ہوئی بیان اس کرن رب چھو انسان اسی محبت کرن لیکن تیم انسان کم چھو تیم و مزگری موکن کینسن ہند بیان کہ کین انسان جتی بھی اللہ تعالیٰ سے بارے گا امان گناہ کری توب چھ کرن طیب چاہسن کین جتی بھی من توکل چاہسن زاجز الجلال حضرتی وعلى ربهم يتوكلون يمن بروس اور توکل چسیف خدای سجاست رب چشی کی من سجن محبت کرن کی چکیم یہ متبلسین متنفسین جاست یمن پروردگار عالمین اس پر یقین اور کی چکیم یم احسان کرن ویل جاست غریبا محتاجا مسکینا پنن تمن محبین سجن ہمدردی پیش کرن تمن سجن چراب محبت کرن بہرحال دیموس نویسن یہن موضوع کیسے اختتام اجد گسن لیکن علماء کرام سے صدر محترم چھ تشریف آور تو تحتی چھ پنج جائے کیا خیال کے مولی صبح مون شاعر پانے کے خبر آز جائز تھے ایمی چیز نشن محروم نانا میں اس طرح کی خیال تو بارحال بکر انشاءاللہ کی جس کالا سی جس کالا سن صدر محترم یہ دواتن اختتامی کلمات آسن کہیں لیکن یہ چھو ایسی پروگرام یہ بنومت چھو سچو تعمیر مسجد یہ زن ایسی مسجد شریف تعمیر چھو کرن یتمل اشکیسو بنیو محبینو شنگل پوری کیو روزن والیو یتمل اش مدد معاونت چو کرمت کیسو چناو اش لخنومت تیم کودا حکر دیت کلائی کرنت مزی شریف اس مدد معاونت انشاءاللہ کیا اگر این مزید یہ جت آسن میں تو پیت ملر دی یہ میں زمین مرو آئیسے سنے بہت چوز پانی زمین مرو آس مزید باگل دل خدر تیار پتہ نکومت کیا گئی چی کیا آئیسے تیم پوس کری مزید باگل سکن انشاءاللہ اللہ رب فرماما اللہ رب العزت کرا بیان لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ہرگز وجن تو تام کامیابین کے یہ تام نتے میں وجہ مزدور چیز کے یو کروا تمہارہ از ہے تو پنے علی ایمان جذب انشاءاللہ یس ایمان اس ان خدای است خدای سن یس رسول اس پیٹ اور یس ایمان اس ان خدای سن کی من کتابا پیٹ یم تن نازل کری اللہ تعالیٰ کر قبول انشاءاللہ تتنیچ نشاہدی ہی کر پانے سید صدر محترم حضرت اللہ حضرت اللہ و مولانا فیاض احمد رضوی صاحب مدد اللہ نورانی تش پائی کسین امیر چکی حقال ہے تمہیں پابند خلاص یم زن ونکن بانگ چی جیلس اندر چی اتمن سون عزیز مکرمی محترم محمد فردوس احمد رضا صاحب تم تیش بانگ اللہ تعالیٰ کری تمن جل جل رہی آتا تو ایت سلسل اس اندر یم زن ونکن آوریار باقی چیز باقی معاملات چی یم علماء چی تیت سی جن ونکن تیت پریشنی سی دیو گسنا کوئی نتارک طریق سون امیر آزاد تریہا یمن مجلس انہیں زینت بنیہا سون امیر آلہ انشاءاللہ المستعب بنت ضرور لیکن آئے دن چھو تھوڑا دیری تک ضرور آسن دبن خدای سیز دربار اسمال چھو دیری مگر اندھیری چھنن اللہ تعالیٰ کہے قبول انشاءاللہ سیری حضرات یمنی برکین دی آسن آخری کلمات چھو انکن بس اس کرو رجوع اللہ تعالیٰ سیز بارگاہ سکون دبوس خدا صلی اللہ ایسی وقت اتر پیٹن صرف یہ مریت صرف رود و رود ای وچھان کریم خدای اشت پدا اشت گنہگار اشت پدا اشت عبدار بستے بار بار ونن یلی حضرت آدم علی نبی علیہ السلام پر اردگار ان پود کور ان پترون جنتس اندر یل بنومن ان پترونس اے آدم یہ جنت چمی جانی بابت بنومت یہ جنت چمی جانی بابت تیار کرمت جس کا من تجھے چاہے وہ کھا لینا لیکن یہ کل اس کے زند کریم تھے حضرت آدم علی نبی علیہ السلام گو ربن اور جنت مل نیبر اور ایم پا دیل جنت مل نیبر کران آو ایم پا چو سا آدم علی نبی علیہ السلام تو اکیلیو تاریخ مطالعہ تو اکیلیو مطالعہ تو اوچھو حضرت آدم علی نبی علیہ السلام تو سلامن ان پر مردگار اس ربا چپورد میں پیر ظلم یا خدا حیات سو چکوشی ظلم کرن وہ نانا آدم علیہ السلامن دس پانے دیگ اس پر پین پانس پانے ظلم ایم دس کرک ربنا ظلمنا انفسنا درمیانی خدای اشکر ایک پہنی پانس پر پانے ظلم و ایلیم تغفر لنا اے رب اگر نمائن سے کیا کرک
اسبر كارك ما كفيرت كارك وترهمنا بي اگر نسا اشبر کیا کرك رحم کرك حضرت آدم على نبينا علیہ الصلاة والسلام چوانن پروردگار عالمین سی بارگاہ من التجا کرن رب سی بارگاہ من دعا کرن اے مولا چکر اتنا اشبر ظلم کے برگاش کر پر بانن پر بانن ظلم وجواب دور جواب وجواب سوال کرن عرض کرن حضرت آدم على نبينا علیہ السلام وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين الله يمنع الشاير ام دم بخبر دمچی قیمہ توب کر ترا کر توب اللہ تعالیٰ سے بارگاہ در ولا نور علامہ مولانا محمد یوسف بابا سبوسی ونوانن دبنی خدای چی محبت کرن میان جوان خدای چی محبت کرن کی من انسانن سے یہ من غلطی گئی تو بدھو تو گوادن یہ من غلطی گئی تو پترو وکوش یہ من غلطی گئی رب سے بارگاہ من آئی ایدی ان خدای از ربا اشل چی بنگار اشل چی بدکار اشل چی پتھر پہ بتلا چار اے ربا اشائی ون چین سی دربار سنر اش پتا سانر مسلن گج حال ہوئی انشاء الله مصطفى يبقان فرنس اشتيا کرم عظمت بيان تاج دارسن اشتيا کرم شان بيان تاج دارسن اشتيا کرم خضر بيان تاج دارسن يمسو خضر بيان کرن بان بروردگار توٹ نبی علیہ السلام چو ردائی مبارک والا سعد مبارک والا اللہ تعالی چو جان جل نبی سن صادر والا اللہ تعالی رسول جبریل درمیان جبریل بین نبی پاک از نگاس میان رب کرن کیا چھو نبوس اللہ تعالی جیوانا آج چاند سیر داز پچ تریب کرن خدا انو کیا تریب چوس کرن پروردگار رب چوس فرمان یا ايها المزمل اي حلق صادر ولن والي نبي يمس صادر تريم كري تاجدا طلبان يمس صادر تريم كري صادر باك حضرت يمس تريم كري پروردگار عالمين صادر مبارك تهجز وجود اسكت تريم كري پروردگار ربنا فرمونس اي مان النبي ما زاق البصر وما بقى رب جيت من چشمن کرم قريب دائی دار علی صلاة وسلام دلدان نبی يمو چتم چشمن مبار يمو دیدار پر خدای سور مگر تتوات گوخن کے دلدان سے موسیٰ کی آنکھیں نہیں ہیں يم چند چشمان مبارک کم سن حضرت موسیٰ علی نبینا علیہ السلام سن بچن موسیٰ کے یہ مول خدای رب عربی خدای میں دیدار رب مندس آئے موسیٰ پاکی مہائی دیدار مگر برداش گچی نا وچت حقا کہ رب سن نور مگر یہ چن موسیٰ کے یہ چو حبیب اللہ یہ چو ستائی دار جناب محمد یہ کو حبیب اللہ چمیان جوانا یہ کو حبیب اللہ چمیان عزیز دل میان رب میان محبوب حبیب است کلیم است کیا چ فرق انشاءاللہ بکر بکر انشاءاللہ سوری
یہ تم نہ شنو موسی کلیم اللہ کے یہ شنو موسی دیگر واچس انشاءاللہ شکو ستن بجن تام تی نماز دیگر ادا کے قضا نے کیا آج شو دونی اٹھ گیا شنا وہ ستن تام کے حقو اس نماز دیگر سوادن ستن تام کے حقو نماز دیگر ادا تو مگر وہ بور تو بوچھوا انشاءاللہ پروردگار یا نبی رب دبر دبر یا شنون حبیب یا شنون حبیب ہو گو کلیم ہو گو سچو کلام کران کمی سے زاج باقی حضرت مگر حبیب از مورن بیان نبی سچو کن کلیم و یاد کے عظمت مصطفى كونفرنس من بهن والو
وشعار جناب محمد الرسول الله الله اكبر اتنا ہی نہیں رب کائنات نو الناس امان جبريل يي تو دعا تک عالم نا کر جس نے کے پایر کیا دینس کینس لا الہ رس يي بوس جتنس جب جبريل من کیا دلین دم بیان نبی اللہ تعالی چی دبن وال ازکر میون دیدا أزغر موسى سامان لا تراني مگر نبی پاک اس نے یوں ون ون تراني حضور اس یوں ون ون ادنو مني آمین جوان قرآن نہیں پڑھتے اللہ رب العزت فرمان سمدنا سمدنا فتت اللہ فکان قاب القوسین او ادنا دبلیوب ہو گئی ذات پاک حضرت اللہ جل شان ہو توٹ نبی علیہ الصلات والسلام ہا فرمان یو تک کمائن تیر شبان وین پاس مروا تیرت کمائن کو دا فضل اتھ کیا فضل اب یہ لکی ہیں تچ دیدار فرموت کے جناب محمد اللہ تعالی فرمانا سمدنا فتت اللہ فکان کالو کوسین دبل یود گو کریم یود گو کریم یود گو کریم یود تن من کو من پان ور چاچے ولكن ادم شانه يفرق تكي ومشرل شانه يمسكرل تي يمسكرل تي ندم اجا فرق اجا فرق اجا وش هوي هوي يموت يطني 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 حدیث مبارک امام مسلم کو سرک بیا نبر یودا گو کریم جناب محمد ذات سلجلال حضرت اللہ رب العزت دل بنیں دست قدرت کو تاجدار فرمانا رب دل بنیں دست قدرت يم ترين نان شان مباركن بيت كيتشن خدای از دست قدرت سوچ بهتر زانان پروردگار کنای چی چی اسون صرف دست دبن دست قدرت تل پروردگار يم ترين دای دار اسمن گن دای دار فرموی کیا تھا علم زمین ملو سارا علم رب نے میرے دل میں بسا دیا ہے میں قرآن علامہ رحمان نے اپنے محبوب کو قرآن سکھایا ہے حسن عد بيروز نا نا يعني کیا دفن سر احمد شدی حسن سر احمد شدی حضرت بلالی سر احمد شدی حضرت قطادہ رضی اللہ تعالی سر احمد شدی حضرت فاروقی ایمیان نبی وینکم چی چی باری آید بی اللہ تا وقتا رحمت چنگا
صدر محترم حضرت اللہ حضرت اللہ مولانا فیاض احمد رضوی صاحب مدثر له نورانی یمن حس کی کینو تی زیارت انشاءاللہ فورن بود آسی یمنی ہون انشاءاللہ مختصر خطاب یزن طہیر اویر کرنے دو بڑے کیا سب حضراتو چیت نام لکھنے میں مسجد شریف خدر یمو ات مسجد چھو مدد معاونت کرنو تین نام چھو کم کوتاہ چھو دن بود انو کناس کے بانے سین صدر محترم حضرت اللہ مولانا فیاض احمد رضوی صاحب انشاءاللہ اللہ تعالیٰ کرن تین درجات دنیا سندر تے بولن آخر دس بس عرض کرن چونکہ ایمن بروٹ کے لب کشہ ہی کریں اچھ ادمس خلاف ہوئی تھی لیکن اچھ اس ایزا کی حکم مطابق تھے ایزا میروائیز تھے تو ہی تھوڑا گوش گزار کرنے کوشش کران تاکہ نوجوانن ہی نسل یہ ذنوین کے دوران چھے اشاہ امام احمد رضا خواہ فاضل بریلوی اسے شیئے نا نا احمد رضا خواہ فاضل بریلوی چھو نو دین تو ایمانا نگین سو شو تے نو چیز منا بلکہ یہ تو مطالعہ سو کرے ہوں تو یہ حقیقی عاشق تو یہ حقیقی عاشق نبی رب نے انشاءاللہ تو وقت کیوں میں نے عزیزو عصمت مصطفیٰ چو کانفرنس امی حوال چو تو ہی بروٹ کے عرض کرن پروردگار عالمین چو منا موسیٰ گو سو یہ یورے کو کیا اتجا کمیس مگر تائیدار گو سو عظمت نبی چھ سو تائیدار سو شان چھ سو ایمی سون پروردگاری آدمین انوارائی نحن نبی نکریب نظریب بلکی قرآن کرن بیان سمدنا فتد اللہ خکانا کعب کوسائی او ادنا ایمان اجلانو او ایک و امام احمد رضا خواف حضر بریلوی علی رحمان بیان دبن برستان موسیٰ گوسو کریم گوسو یسیورای من پروردگار
رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقده من لساني يفقهوا قولي يسيولي من پروردگار يعني رب نون سين کر کشاد يعني رب نون سين کر کشاد لیکن میرا نبی وہ نبی ہے عظمت نبی وہ عظمت ہے نبی کی شان وہ شان ہے یہ مصر مولان ہو رہی علم نشرح لك صدرك اے میرے نبی کیا میں نے تیرا سینے مبارکہ تیرے لیے کشادہ نہیں فرمایا محبت کرو اوہی جی سویتی تحریک سے محبت تھاؤ نا فرد سن چھنا سن بنن میان جوانا تحریک اکچو بنن آسا تنظیم اکچو بنن آسا نظم اکچو بنن آسا یمن علی حقوق آسن یمن حقوق انتحت چکا کن آسا اتبا امید انشاءاللہ یمن جوان بچھ بھی ہوئی امید انشاءاللہ یم جوان یم ان کے تحریک سے دن من دن چی انشاءاللہ روز در خطر تیار اللہ تعالی کریہی دکھانا آباد بے یمو یک محفل رونق بڑھ
آرڈر یتھ منز کہ بیمار چھ اسہ فوزیا یوسف چھ بیمار تمس پگہ سرجری پر ادھکار کرن شفا کاملہ عطا سمیر صاحب چھ بیمار رب کرن تمس شفا کاملہ بیچ ولی علیل بیمار ہرمن کی فوت گڑے ہوئے کر تمس کینسر دام پر ادھکار کرن تمس شفا کاملہ عطا مزید بیمار چھ انشاءاللہ کی خبر کر سے صدر محترم کرن انشاءاللہ انشاءاللہ یہ خبر انشاءاللہ دعا بے کرنی من ہنا و اناس اور ان پر کرن مختصر دعا ہم مسجد خاطر اگر بھی کوئی اس کے لول برونس سجلی اخنا یا انشاءاللہ اللہ تعالی کہتے ہیں خانہ آباد سید خانہ آباد بلا تاخیر چھ صدر محترم حضرت اللہ حضرت علامہ و مولانا فیاض احمد رضی صاحب مدرس اللہ نورانی اس یمو اشعار اس جن دعوت دیوا انشاءاللہ اللہ تعالی کرے انشاءاللہ تو ہدی بہنت قبول تو ہدی تو یونت کرے قبول شان خود چوک بان کرتو سون چارے یا رسول شان خود چوک بان کرتو سون چارے یا رسول اے وقت کے میں نوجوانوں یم چتم مناظر اہل سنت یمن بروٹ کین کوئی جواب آؤ تمن جواب دن کے تمن آؤ سوال کر بس موقع کے کیا جمن چا اللہ تعالیٰ سو علمی صلحیت عطا کرمت یم قسم کے سوال من بروٹ کر دراؤ تحچیم رکھی جواب دیو من چا اللہ تعالیٰ یہ فہم یہ عطا کرمت صفر نمبر صدر نمبر حدیث نمبر باب نمبر یہ کیا چاہتے کوئی موزن آئیسے کی کرن بیان سوئن محترم مولانا فیاض احمد رضوی یم صدر محترم آل جمہ کشمیر تحریک صدر اولی چھت دل تھام کے بیٹھو انشاءاللہ مختصر کلمات ہوں گے انشاءاللہ ام پت کرو نماز اثر اس ادا بجم نہر انشاءاللہ یمو نہر اس کرو استقبال پن صدر محترم آل جمہ کشمیر تحریک صدر اولیاء نعرہ تکبیر کشمیر تحریک صوت العالیا حضرت علامہ مولانا فیاض احمد رضوی صاحب صدر محترم جموں کشمیر تحریک صوت العالیا محترم مولانا فیاض احمد رضوی صاحب عزیز من محترم المقام جناب حضرت مولانا بلال احمد کمار صاحب و مرکزی صاحب مبلغ تحریک صوت الاولیاء و میر وائز جامعہ مسجد شملی پورا سری نگر و محتر المقام جناب محترم طارق صاحب نگران تحریک صوت الاولیاء سب ڈسٹرکٹ سری نگر واجب الاحترام محترم المقام صدر اوقاف اراکین اوقاف و محترم المقام جناب امام صاحب باقی مشائخ اعظم علماء کرام بزرگ حضرات نوجوان ساتھیوں بچو بچو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ جزاکم اللہ الحمدللہ رب العالمین
والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء أهل السنة أجمعين وأما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا وقال النبي صلى الله تعالى عليه وسلم انما انا قاسم وخازن والله يؤتي رواه البخاري وقال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما محبت احترام سر پر بلند آواز میں سری اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وعلى صاد وبارك وسلم عليك صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور ابن نور الله آمنت بالله صدق الله المولانا العزيز وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين پروردگار سون جمع گسن کر قبول ربا یہ کیسا بوجھ کیسا بوجھ ہوتا ہے پھر عمل کا تو بھی پروردگار سان جن حالن پٹھ کر رہا ربا یہ جماعت اس پٹھ کر رہا پروردگار از دور لدن دا جن شفا از مرض لدن مرضن شفا یس مجلس من جن بیمار تمن شفا کہ وہ سوال دعا کر تمن بیمارن شفا پروردگار عالمین از بیا اولادن اولاد يمن سوجت من هاو بها وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين الله تعالى حسن جو بے حد حمد و سنا یہ وحده لا شریف خدایا اسیت بابرکت مقدس عظیم الشان عظمت مصطفی کانفرنس صلى الله تعالى وسلم جمع کا سن توفیق عطا کرو رہا درود و سلام بن سرور کائنات فخر موجودات حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم سے ذات عطا سے جس محبت اس عشق اس رولس اندر اسری یہاں برحال تو اس وہیں پنجس میروائی صاحب مدر تو میٹ کلام بوزن از روی قرآن حدیث باقی علماء کرام ہنتی کریو تے کتابات سما آخر اس پہ اس میں دعوت و مسجد بسر دیو ساری دلی خدمت وانچل مزید کہوں تے تبلیغ کرنے ضرورت بس کیا کلمات کرو تو ہمروٹ کئی پیش اس پر نمائز آسن البتہ کینسن علماء کرامن اوس اصل پر انتظامی طرف ٹائم محمد جنا مگر کیا مجبوری تحت آپ تمن مارکز بیٹھے آ رہے اور تمن پیو تھوڑا آوریار قوم بھی مجبوری قوم یہ کی وجہ تھی من یوت یہ نسمز سے یر ہو تن خود اچھ معذرت تھا البتہ
پروگرامس گئی نکاح خلل علماء کرام آئی یکی بہ دیگر تُہ کر خدا تو خدا سندس رسول صلی اللہ تعالی علیہ وسلم سے کلام سے نماز اصل ٹائم ووت مگر آج اجتماع آج اگر اس اور گھنٹے لیٹ پڑھو اس کو چیز پڑھا نہ بس آج اگر اس اور گھنٹے لیٹ گئے پرواہ چھو البتہ ذہن مز گھس یہ خیال روزن کیا خبر اسما گئی نماز اصل قضا واریاں لوگ چپن آسن پتی کت کرن ہی نماز گئی قضا قضا گئی آ تاخیر گئی آ افضل گئی آ اول گئی آ اسے توجہ بھی اوسط گئی گیا آخر گئی گیا قضا گئی الگ چیز اگر اس علماء کرام نزدیک پوچھو علماء احناف نزدیک یعنی حنفی علماء نزدیک ساری خود بہترین دیگر ساری خود بہترین نماز اثر چی یہ شام بروٹ اہ گنٹ پڑھنی شام بروٹ اہ گنٹ آج کس بج چوشا دونوں گو اگر اس دون صف پڑھو نماز اصل یہ پڑھ اس افضل رہی کزگو چھن کہتا ہے افضل رہی ہاں اگر چی اول ٹائم ہوئی چھو افضل ہر کوئی معاملہ تھا مدر وزر کچھ سمجھے بھائی پگا پڑھو اس دیئی پنجن سائلی پوزی پڑھن چھے مگر یہ گیس تو ایک خیال آسن یہ گیس تو ایک خبر آسن اگر اس آخ گنٹ بروٹ پڑھو علماء احنافہ نزدیک چی افضل دے گا قضا گس نکشن کہتا ہے انشاءاللہ آج کرو اس ایک افضل اس پر آمان بچہ افضل اول نائی پت اگر ایمی پیور ٹائم نماز گیس تایم پتی ادا اگر چیز زیادہ تاخیر کرنا ثواب اس منچپت کے نہیں گزر حالانکہ اس اگر دوئی ست پڑھو آگیس نے ثواب اس کے نہیں ست بجے پڑھو آگیس نے ثواب ہاتھ تانی دیوری ہو نماز گیسے ادا قضا گیس نے کیا ثواب اس نے تاخیر کرنا اس کے ثواب تانی پت کرنا یوں چیر چیر گیسے جو گیس پر ثواب اس کا اچھا سمجھو حتی کی اتقال زوال چاہیے اگر چا ازیو دیگر چوی پڑھنے کنی وجہ علماء کرام فقہائی کرام جوانان سپر زوال ٹائی مسجد دیگر اگر چی سوال یہ نہیں مگر فرض گیسی ادا یہ لگ توڑ چون زوال اس پر وادنا ہو کوشی چی کاری پنجے سے اول ٹائی مسجد وچو کوئی ساتھ گائری پر یا تس کا مجبوری چی چاکرن گئر تو کنجے رکھے چشنی باہر تم کس میں مجبوری چاہیے کتنا پڑھ رہی پتہ اگر چیئر کہ کوئی پتہ دے پاس ہوئی زوال کو چھوڑ سپار ادا گیس کزا گیس نا اگر چی سوال نہیں جس نکھے مگر ادا گیس انشاءاللہ مگر پر پڑھو اس پر اسی ٹائم اس پر نماز آز اگر دون ساتھ پڑھو مگر اس پڑھو یا افضل ٹائم تو تائی دیو یوش لکھو یا رزن ازن مائی تشریح سے گسل دیوان اجتمی سابن ملا کیا سو سابن ہوا پت استعمال اس کلیت کی بلال انتی کیا مسئلہ بکر ایمان بیٹھتی انشاءاللہ و رحمان لائی بروٹ کئی بیان بہتر کوئی ہے کہ ٹائم چو کام اگر وہ میں موضوع تو اس تو ہی عظمت مصطفیٰ چھوٹ رہی جیس ناو جو تمتا مدرم سائن بلال صاحب اج بیان کر عظمت مصطفیٰ کیا چھو اگر تک پر اج بیان کرو قرآن حدیث کی روشنی اندر اللہ تعالیٰ نے اس عظمت چسا جس نے بیتا آئی دارس ویچو وقت انفاق پر بلال صاحب اجتنی کو دینے اپنے ساتھ چکستی ہو جتا البتہ یہ وہ فرمو کہ یہ مایت امیچ صاحب مطا مالا
پتہ ہیکوا یہ استعمال کرتھ اتھ چھ تہوی پرواہ اس اڑین جائن واحن جائن پہ جائے یہ خیال یمن بانن مز آب گرماو مائت سند خاطر اچھے تم بان تہ دہن سن درایت نعوذ باللہ غلط عقید غلط کنسپٹ کہ ظاہر مان اگر یہ گھر نمو خبر اہس تم مارے حالانکہ مرن چمو چیزوں سے مارا موت اٹا کل نفس ذائقہ الموت اللہ تعالیٰ فرماون کہ پریت کس انسان موت ماد مگر یہ اٹا یہ بالکل واضح صحیح مسلم اندر حدیث رسول احمد صلی فرمو ژتجی دہ کہ روایت اندر امام مسلم انان دہ تجی دہ یا پانچ تجی دہ وہ زیادہ روایت ترجمہ کرو تو اس بوز یہ مول سندس نطفس ماجد شپس من ژتجی دہ پتہ حب سند طرف فرشت مقرر کر یہ فرشت اللہ تعالیٰ سن بارگاہ میں عرض کر ربا بہ بنا یہ مذاکر کن مہنا لڑکہ بنا کن رب سند منش رب تی بنا ملک آرڈر دیوان ملکن آرڈر دیوان بنائیو سا لڑکا یا لڑکی امہ پہ فرشتہ عرض کر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما حدیث اندر ام سن وس کتہ لہ دنیا مز کوتا وقت کر بچہ حضور صلی اللہ علیہ وسلم فرما رب آرڈر کر خدا سند آرڈر مطابق ماج ہند شکمس مز تمس وس کر حضور فرمو پہ ریزک تسان ات ماج ہند شکمس مز مقرر یہ کتہ دانہ یہ کتہ آبدام پہ یہ فائل واپس نم ملک پہ یل نئے رت بچہ زیون امس یل وس تہ مکلان دنہک صحت تہ مکلان بیس مکلان یم آبدام رزق دان ملک الموت علیہ السلام یون پنس ٹائم امہ سات ملک الموت وچان یہ لاپ یہ وچان آرڈر کیا امس مکلو ریزک مے کتہ دتک آرڈر امہ سات ملک الموت وچان یہ بزرگ یہ جوان ملک الموت پن یوت امس ٹائم دتک تیتھ امس ملک الموت روح قبض کر قرآن پاکن کر امس تجدید سورہ اعراف آیت نمبر 34 اندر لکل امت اجل پریت کس وقت مقرر کرنا تھی حدیث سی بوز فیضا جا اجلہم یل وقت مقرر لا یستاخرون ساعة ولا یستقدمون نہ آپ پت گا گو ہمو چیزو سی مار مثال بان آسن مائت سن پلو آسن مائت سن اگر وی امہ موجوب کا یہ دن بہ لاگن مول سن حالانکہ لاگن کہیں ممولیت شریعت ٹھیک یہ پلو مائت سن استعمال کر ہاں البتہ علماء کرام ونان فقہاء کرام اگر وی کان یس یم کر امس مائت سند عیسائی ثواب خاطر غریب فقیر اگر کان غریب فقیر لائے ثواب آئے مائت باقی گو اگر کان گر تہ لائے گنا چھ صابن صابن چھل مائتس لائے چھ پہ کر استعمال سارے کیا نہ مر تم سا موت الگ چیز یہ مقرر الگ اس لیے صابن بان برتن امس مائت سن بستر امس مائت سن پلو یہ ہوں اس گھر اصل پہ استعمال کر وہم چھان کی امس ما گھس کی شریعت مجھے کم ممولیت کہین البتہ اگر کان یس وی غریب مسکین دین امہ غلطی کہ ہمس وائے ثواب سہ بہتر کتا ماشاء اللہ دم سوال لکھان اس مائتس غسل دیوان اگر یہ ام پہ امی وضو سی امس بڑے کورمت پتہ نماز پہ کیا امس یا ام وضو س بہرحال یہ بیا سوال اخ کہ اگر اللہ تعالیٰ امس انسانس مقرر لوگ کتہ موت کت کن ریزن خدا سند طرف کچھ کچا وس پرانی مجید حدیث مبارکن مز مگر یم سات اللہ تعالیٰ اکس انسانس ایج کر مقرر سیاسا کی مثال کے سپوز دہ وری کریں امہ پہ امس ملکن موت دیا تو تم پہ سم ٹائم روح قبض کر یم سات حد
حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام کس وقتس من اس مران پتہ اس تمس نش یوان تم تن وقت اس کرو سہی زندہ تن پت اس تم حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام خدا اس حکم اس زندہ کران مگر تتت کیا جو چھ یہ امس یہ تیلے اللہ تعالیٰ بنان نا امس گو ٹائم اینڈ یا مثال کے طور پر صحیح حدیث مبارک چھ ییمہ سات حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دعوت کر نبی رحمت امہ سات اس تمس بچہ سہ تمس ز اک بچن کور اکس بھائیس مرد گو پتہ زندہ پتہ مرد اللہ تعالیٰ صلی اللہ علیہ وسلم بہرحال تعین سے کام امس مقصد تیل بوزا امس تفصیلی بیان اچھی یپر گھن سن اخ منٹ زہ منٹ دل وی تر مے نچوڑ اہند سوال و فکر یہ کہ اگر ہسا کام مارن مرن پت پیغمبر سند معجزات ست یا ولی کام سند کرامات ست زندہ گسا امس میس برادر کور اصل سوال امس وت ذہنس من رت بین دان تہ گھس اشکال دس بس بیان کران کہ موت اٹل مے دت آز رو یہ قرآن حدیث ثابت نہ پت گا نہ برو یہ پنس وقت مگر یہ موت تہ مقرر کران خدا زندگی تہ مقرر کران خدا رزق تہ مقرر کران خدا یل رزق ختم گو سہ موت وی اگر کھانا پیغمبر امس زندہ اس کران یہ اس اللہ تعالیٰ سند عطا کرمت طاقت ست کران ربی چھ سہ دن وول ام دس زندگی کی ربس ہک نی اعتراض کرت کتھا گو اس پیغمبر اک طرف اس پیغمبر سن شان بڑھ ام سن موجودات دم طرف اس اللہ تعالیٰ یہ اس ربی کی پیغمبرن طاقت کس دن گو پیغمبر ہکن تیل مرد زندہ کرت ٹائم چیت وی رب سند تم دن سہ موجزہ تمو دس ربن بیس کن زندگی سہ گئی پہ تمہیں دم زندگی شو کتھا سمجھ تمس ہرے پہ وی نو زندگی دے یہ وری ہرس خدا ہرن وول تہ سی نن وول تہ سی کتھا بہت سوال جواب دن سہ گو یہ کہ وضو یہ سب مسلس کور وضو نیت کر یہ کہ نماز جنازہ پڑ وی کور اگر یہ وضو برقرار تھے ٹے پھٹے نا وضو کھیک ات پہ ظہر نماز وات ظہر تہ ہک پڑھ عصر نماز وات عصر تہ ہک پڑھ شام آس شام تفتن آس خوف ات چن کہیں من ہاں اگر وی کم وضو کر مائتس یہ سمجھ جناز پور حالا کر ام سز کھ اگر وی یہ یس بہ سا کر وضو وضو حس پہ وضو کر یہ نور اللہ البتہ مائتس اس غسل امس اگر مائتس غسل دون وول غسل دان امس بہی یہ آب چھک یہ مائت سند جسم پہ وتھان امس بیٹ جسمس امس بیٹ پلون کت چھ سمجھ یہ اور اگر امس باسو کی یہ وی سہ آب کی کت چھ سمجھ یہ استعمال شدہ آب اور یہ وی ناپاک اگر یہ ناپاک چھ آب امس بیش امس تیل غسل کر کیا غسل اور اگر وی ام وضو بہتر تو افضل اگر امس باسو کہ مے بیش نک کہین وضو تہ پھٹ کن رنگ کہین اس مائتس غسل دون وول اگر نی وضو کر امس ان آئی چھ تو بیش کہین یت غسلس لائق گو یہ ہک نماز پہ جناز پڑھ پرواہ چھ باقی نماز تہ پڑھ اگر چکاہ کرام ون بہتر چھس اگر یہ وضو کر یعنی اگر یہ وضو کر یہ بہتر یہ مستحب اگر نی وضو کر امس پھٹ نو وضو کی تیل ہک وضو پہ نماز جنازہ تہ پڑھ یہ ہک باقی نماز تہ کیس حدیثن من آم مائتس غسل کرن وول مائتس غسل دون وول سہ کرن سا غسل پان تہ سہ کرن سا وضو تہ چول بائی کرام لکھن یہ نسا تم سات امس پہ واجب گھن کی اگر نمس اگر پن پان اکثر ونکین
ٹیبل آسان تمہ سک بہان تمہ سک بہان کی انسان غسلس لائق بنان کی ہاں اگر وی کھانا غسل کر مستحب وضو کر مستحب مگر تمہ سات تیوت ٹائم اگر ٹائم آئے اگر امس باسان مے پان پاک یعنی مے بیچ نا تم چھک وک کی بہ گوس ناپاک پان کی تیل اگر یہ اتھ وضوس پہ کیا کر نماز جنا یہ کیا دار اگر کھانا نماز پڑھن وول آمس آن پلو تم لگت ان پلون پہ شکل بنو پونچ بن باقی چیز ٹیگ آن ہاف سلیوز کیا ات نماز ان قبل مز پلو نماز کن کی بہرحال فقائے کرام واضح الفاظ من فرم پلون پہ کس تاندار سن شکل آت مز یہ نماز کہین کتھایا سمجھ کی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کرن بیان حدیث پاکس اندر چی مشکہ شریف اندر کہ ایک دو انہیں نبی تعالیٰ صلی اللہ علیہ وسلم شان تو شان گودا کرن تو کی شان گودا یہ نبی تعالیٰ صلی اللہ علیہ وسلم یہ انہیں سوچ رسمت صاحب انہیں زور روائی مبارک صاحب روائی پاکس پڑ گئی ناراض دین آسا اللہ لیکن حضرت عائشہ صلی اللہ علیہ وسلم میون مول موج فدا نحض خارج چھا مگئے کیا کہتے ہیں فرمونیم آشا ات کیا جسی شان گو چھ اصل شکل بنا رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمونس اے آشا تو کیا چھتی شکل تی شنہ خدا ہے یاد گرس منز تصویر چھاس یاد گرس منز تصویر چھاس یا ہون چھاس تا گرس منز چھ رحمت ایک فرشت باسا اور اس لیے شکل کوئی گرس منز آسنس پر چھ رحمت ایک فرشت باسا مجلس نمائز مزی کھڑا گئی تو مثال اسی شکل بنا رہے فقائی کرام کے بنا اور یہ جس تینکس پر کا شکل دار پلو آپ نبر فولڈ اس پلو بند پینٹ وٹان ہر وٹان یزار کیا ات مز یہ نماز یہ کرنے سی نماز کن بہرحال ات مجھ اختلاف تھی اگر چی کیا مکتب فکر یعنی یت یزارس ونان گگر یا گر کھا کی مثال ات ون تیتن علمان ہند بوزمت تم دن ام سی پھٹنے کی مگر علماء اہل سنت والجماعت کے نزدیک فقہائے اہل سنت والجماعت نزدیک یہ گسان نماز مکرو یعنی نماز مکرو گسان یہ دہراو مطلب ات پہ اگر ات من اختلاف مے وون گے مکاتب فکر مثال ان بس وضو پہ کت کر نر وال یہ چھ وضو کر وی آس بہ اللہ اوے علماء لکھن الٹے کپڑے پہننے سے نماز مکرو ہو جاتی یہ گئی الٹ یہ گوت پہ گی ادبس خلاف کت خلاف ادبس خلاف دم یہ الٹ ہاں کچھ نری سہ الگ سوال ہاف سلی مجھے تر مجھے نماز پرواز دن کتھ سمجھ اگر نر ادب یہ بہ درو نر اگر بٹن ادب یہ بہ کر بٹن بند کچھ یت نال سہ الگ سوال اگر نال ادب یہ بہ تھا بٹن بند کتھا سمجھ کی چیز ادبس مجھے مگر الٹے کپڑے پہننا اگر اس ونچ پتلون لگت یا یزار لگت بہ کھارا جگہ بخار یہ کور الٹے یہ کور علماء اہل سنت والجماعت ونان الٹے کپڑے پہننے سے نماز مکرو ہو جاتا ہے آ گیا مکرو گا مکرو تحریمی یعنی نماز دہرا اگر چھ ات مز اختلاف کی مکاتب فکر علماء چھ مانن تم دے نسا امہ سات نماز پرواہ کی مگر علماء اہل سنت والجماعت الحمد للہ اچھ ات پہ عمل کر اور اگر وی کسی وی دن کھا دس مے یزار زیوٹ بہ کیا کر گی کوشش کر پنہ قدر مطابق یزار پوجا بنا وی اگر زیوٹ اس پتلون زیوٹ ات کیا کر تیل تھی علماء ونان ات کرو تال کن ٹرن یہ گھس الٹا یعنی تال کن ٹرن کرو مگر کرو تیل تال کن اگر ضرورت پیو تیل کرو تال کن گگر ما کھڑو اس لیے فقہائے کرام لیوکھمت کتابن اندر خصوصاً اس بریلوی مکتب فکر اچھی چیزن پہ الحمد للہ اگر وی کھانا مان دم سوال کان مان سوال مگر ام سی نماز مکرو گسان
اسلیے گژھِ کوٗشِش کَرٕنۍ ییٚمہِ ساتہٕ تہِ نِتھ وضوٗ کٔرِو پَلوَہَن گژھِ سَمبالٕنۍ اَصٕل پٲٹھۍ پَتہٕ گژھِ نٮ۪ماز پَرٕنۍ. کینٛہہ لُکھ چھِ وَنان حضرت اگر کُنہِ مکانَس منٛز لیٹرِن پویِنٛٹ آسہِ تَتھ منٛز ہَسا چھِنہٕ فِش تہِ یِوان کینٛہہ تَتھ مکانَس منٛز. یہِ کَتھ حظ ٲس آز چھُ بہرحال احادیٖثَن منٛز چھُ کُنہِ جایہِ آمُت کیٛازِ احادیٖثَن منٛز چھُ یہِ تہِ آمُت یہِ نبی تاجدار صلی اللہ علیہ وسلم ٲسۍ پَنٕنۍ بولہِ مُبارک کَران لۄکُٹ پِشاک مُبارک کَران تِم ٲسۍ چارپایہِ تَل آسان کَتریوٗ بانہٕ نَتہٕ ٲس کانٛہہ بٲچ آسان حضوٗر صلی اللہ علیہ وسلم تِہُنٛد چھُ وۄنۍ اعلیٰ کیٛازِ تِہُنٛد یُس پِشاکہِ مُبارک چھُ بولہِ مُبارک سُہ ٲسۍ کینٛہہ صاحب صٲب عقیٖدَتَن چٮ۪وان تہِ کیٛازِ تِم ٲسۍ سَمجان یہِ چھُ حضوٗرَن ہُنٛد پِشاب اگرچہِ مطلب پِشاکہِ مُبارک چھِ أسۍ وَنان مگر صاحب صٲب ٲسۍ تَمہِ آیہِ کَران مطلب حضوٗرَن ہُنٛد یُس بولہِ مُبارک چھُ یا زٔمیٖن ٲس تَتھ نیٚنٛگلاوان احادیٖثَن منٛز چھُ تِہِنٛز کَرو نہٕ أسۍ کَتھ کیٛازِ تِم ٲسۍ آلام. اَسہِ چھِ وَنو تُہۍ عظمتِ مُصطفیٰ کانٛہہ چھِ اَسہِ عظمتِ مُصطفیٰ. اَلبتہ وُنہِ چھُ اَگر کٲنٛسہِ وٕچھان لیٹرِن چھِ آسان لیٹرِن چھِ گَرَس منٛز یُس اَمِچ نجاست چھِ آسان یہِ چھِ ٹرٛنچَس منٛز گژھان یہِ چھُنہٕ اَتہِ آسان کیٚنٛہہ. دوٚیِم چھُنہٕ احادیٖثَن منٛز یہِ کُنہِ جایہِ ذِکرٕے کہِ اَتہِ چھِ صرف تصویٖر تہٕ ہوٗنۍ سٕنٛز تصویٖر جاندار سٕنٛز تصویٖر تہٕ ہوٗنۍ سٕنٛز تصویٖر. تَتھ گَرَس منٛز آسہِ نہٕ فِرِشتَے یَتھ گَرَس منٛز یِم آسہِ وٕچھ حظ یہِ چھُ اَتھ چھِ وَنان بَندٕ چھُ بَشَر چھِ بَشٲری گَرَس منٛز وٕنکٮ۪ن حالات مَدِ نظر فٲیِل یِم وٕنکٮ۪ن أسۍ مَسجِدَن منٛز تہِ چھِ حمامَن منٛز لیٹرِن بَناوان حالات مَدِ نظر تھٲیِتھ گَرَن منٛز تہِ چھِ بَناوان مگر اَمِچ سٲرٕے نجاست کوٚت چھِ گژھان رَچَس منٛز اَتھ چھُنہٕ پَرواے کینٛہہ. اَگر گَرَس منٛز یہِ بیت الخلا آسہِ فلش پویِنٛٹ آسہِ تَتھ چھُنہٕ پَرواے کِہیٖنۍ. تُہۍ اَگر باقیَن کَمرَن منٛز نٮ۪ماز پٔرِو اور الحمدُاللہ ثواب تہِ چھُ میلان رحمت فرش تہِ چھُ وَسان. کیٛاہ البتہ اَتھ باتھروٗمَس منٛز ہٮ۪کو أسۍ وضوٗ کٔرِتھ. آ وۄنۍ چھِ فرق کُنہِ اَکثر چھِ آز بَناوان باتھروٗمَس منٛز فلش پویِنٛٹ ضروٗری چھِنہ بَناوان تۄہہِ چھِنہٕ آسان بِچارَس سخت چیٖز کیٛاہ سُہ تھایہِ الگ سُہ چھُ بَناوان أتھۍ منٛز. البتہ اَگر یہِ کھُلہٕ باتھروٗم آسہِ پَتہٕ کَرٮ۪کھ ژٕ وضوٗ وضوٗ چھِکہٕ کھَسن نہٕ چانٮ۪ن پَلوَن کیٛاہ اَتھ منٛز یہِ وضوٗ اَصٕل پٲٹھۍ پَرواے چھُنہٕ کِہیٖنۍ. اَگر یہِ تیوٗت تنٛگ باتھ روٗم اوس یِم وضوٗہٕکۍ کَترٕ چھِ پیٚوان یِم ژےٚ بُتھ چھُکھ چَلان یِم کَترٕ چھِ پیٚوان اَتھ لیٹرِن کِس اَتھ فلش پویِنٛٹَس پٮ۪ٹھ اَتٮ۪ن ژےٚ نجاست چھِ آسان یا پِشاب چھُ آسان کوٚرمُت یِم چھِ ژےٚ پَرور پیٚوان اَوَے چھُ بَلباکُن بَیان اَتھ گژھِ احتِیاط کَرُن. یہِ چھُنہٕ ضروٗری ییٚتھۍ باتھ روٗمَس منٛز یہِ آسہِ ناپٲکی کیٛازِ اَکثر چھُ ییٚلہِ کَمپاوُنٛڈ چھُ آسان فلش سِسٹَم چھُ آسان اَتھ پٮ۪ٹھ ییٚلہِ پِشاب کوٚر آب کوٚر چھُ بۄن گژھان یہِ چھُنہٕ رُکان اَتٮ۪س کِہیٖنۍ. مگر کُنہِ تہِ باتھ روٗمَس منٛز چھُ وضوٗ کَرنہٕ وِزِ اِنسان وضوٗ چھُ أمِس چھِ آب چھُ پیٚوان چھِک چھِ پیٚوان باتھ روٗمَس منٛز چھِ آسان کُنہِ ساتہٕ گنٛدگی پَلوَن گژھِ نہٕ یا جِسمٕکٮ۪ن اعضاہَن پٮ۪ٹھ گژھِ نہٕ تِم چھِکہٕ لَگنہِ تَتھ چھُ ہُتھ پٲٹھۍ تہِ احتِیاط کَرُن یِتھ پٲٹھۍ. ہاں اَگر لیٹرِن آسہِ فلش پویِنٛٹ آسہِ سُہ آسہِ کھُلہٕ آسہِ باتھ روٗم اَکہِ سایڈٕ وضوٗ یی تَتھ منٛز پَرواے چھُنہٕ کِہیٖنۍ. اَگر نہٕ فلش پویِنٛٹ آسہِ اَمہِ مٔزیٖدٕے یوت اَسہِ باتھ روٗم اَگر تَتہِ تہِ چھِ کھَسن باتھ روٗم تہِ گژھن ییٚمہِ سۭتۍ پَلو گژھن نَفر تَتھ تہِ چھُ احتِیاط کَرُن. تہٕ ہُتھ منٛز اگر فلش پویِنٛٹ آسہِ تَتھ منٛز یہِ وضوٗ اگر اَصٕل پٲٹھۍ یہِ احتِیاط کَرِ وضوٗ کَرِ تہٕ چھِکہٕ بیٚہیَس نہٕ کیٚنٛہہ. جِزاک اللہ. کیٛاہ قۄربانی کا گوشت لٔڑکی گَرٕ گَرٕ دے سکتی ہے؟ بہرحال گۄڈنٮ۪تھٕے چھِ لٔڑکی چھِ المر اَتُن عورتُن زَنان مۄہنیوٗ چھُ سرتا با پردے پردٕ. زَنان مۄہنِس چھُ ہر لِحاظَس منٛز کَرنہٕ فی بیوٗتہِ کُن یہِ گژھِ آسٕنۍ گَرَس منٛز چار دیوارِ بہ حالاتہِ مجبوٗری ییٚلہِ أمِس نٮ۪بر پیوٚو نیرُن بہ حالاتہِ مجبوٗری وۄنۍ چھُو تُہۍ سَمجان مجبوٗری کٲژَن شکلن منٛز چھِ بہ حالاتہِ مجبوٗری ییٚلہِ أمِس گرِ پیٚیہِ نٮ۪بر نیرُن تیٚلہِ چھُ بہہ پردٕ گژھِ نیرُن. گوٚو عام رٮ۪واج لٔڑکی یَتھ گَرَس منٛز وٕچھ حظ قۄربان ماز ہمسایَس دِوان اَسہِ کیاہ پاے چھِ أمۍ سٕنٛز لٔڑکی ہِنٛز خبر عصمتَس پٮ۪ٹھ ما گژھِ حملہٕ یہِ ما گژھِ کُنہِ بدل کُنہِ منٛز شِکار. کوٗشِش چھِ مردن کَرٕنۍ کیازِ خواتیٖنن چھنہٕ اَمہِ آیہِ کٲم ہیٚنۍ مردن چھِ کَرٕنۍ مرد گرٕ پَتہٕ گرٕ وٕچھ حظ اَسہِ کیازِ آو منع کرنہٕ قۄرانہِ پاکَس منٛز چھُ نبی پاکن ہٕنٛزن گرٕ واجن آو حُکُم اے نبی سٕنٛدیو گرٕ واجنیو سورہ احزاب آیت نمبر 53 ییٚلہِ تُہۍ کانٛہہ چیٖز یِیوٕ منٛگنہِ صاحب صٲب بناو وَننہٕ یورٕ چھُ جلیٖل قدر صاحب ہورٕ چھُ پاک سیٖرت خاتون ہُمن اَتہِ آو وَننہٕ صاحب صٲب اَتہِ آو ییٚلہِ تُہۍ یِمن کانٛہہ چیٖز گٔژھِو منٛگنہِ یِمن نبی سٕنٛدٮ۪ن گرٕ واجنن پردس پٔتۍ مٔنگِو مےٚ ورایہِ حِجاب پردس پٔتۍ مٔنگِو فیس ٹُو فیس آمنے سامنے مسا گٔژھِو چیٖز منٛگنہِ کیٚنٛہہ
شكرا هو يل نبي پاکن حضر پاک گروا جانا وان تو اگر کہا مانگنی یو تو اما دیو فیس تو فیس تیمس کیا اما یفن جلیل قدر صحابنا وان پاک ہے کہ مانا وان نبی پیمس امتس قرار دیتا ماج یل نمانیش گسو فیس تو فیس دیرکت گجو بکی پردس پتی مجو کی تو نیجو پردس پتی دیکھن ایدیو ہم کہیں پردس سانی کوری کتی گھر پتر ماز بھولی ہے دیا کانچی چیزیں تنو یہ جتس حال کا سندر یہ جی بھی پردی یوں آلو ہی چن بھی کس کر اس لئے کیسے نو کوری ہا اگر چی مجھ گوئی مجھ گوئی تم سوز کو ہم سائے گئی مجھ رشتہ داری میں اٹھا ماز اس گوئی نے پرابلم کو ہوئی ماز بہت سو گو ادا چی قربان گو ادا چی نہ گو قربان اس کام پرابلم تو نہ گئی ماز اس کام پرابلم ماز ہے کو کھیت اصل کو البتہ پرابلم چی سائنے کوری سگس نے بیپار دن آسے تمیز گیس نے عزت اس داگ لاغون تمیز گیس نے سگس نے بادر کوئی چیز اس میں گریب لگا سے تک چی ایک یاد کر علی بس کے سوال یہ منتظر تو یہ قرآن تحدیث سے جن جواب میول صدر محترم آل جمع کشمیر تحریک ست الولیاء حضرت علامہ مولانا فریاد آمار عزیز صاحب کے طرف تمہیں شو امید انشاءاللہ تو اس ویری ویسی ہوں کہ وہ سوال اور جواب اسی جن مطمئن سب دیمیں اللہ تعالیٰ تغیرہ نیمتی حفاظت یہ چھائی سے مسجد شریف تعمیر امن ہی ناو یہ چھو امن احمد زن عبدالرحیم رہتر صاحب چھو امن زن ولد عبدالستار رہتر صاحب حرزن چھو امن چھو ایت مسجد پاکس دیوان دہ ساس بھی اللہ تعالیٰ کے نسب قبول تو یہ چھائی سے محمد یوسف ولد عبدالرحیم ڈار صاحب امن چھائی سے دیوان ایت مسجد پاکس دہ ساس بھی اللہ تعالیٰ کے نسب قبول انشاءاللہ بیچوئے تھے مشتاق آمد بیچوئے امچے فرزن عبدالرحمن صاحبین امچے دیوائیت مسجد پاکست ترہ ساس ربی امزان آت مسجد پاکست شے ام نظران سوزا اللہ تعالیٰ کے قبولی مندے عبدالگنی بٹ صاحب ولد نزبٹ امچے دیوائیت پانس ساس ربی محمد الطاف خان صاحب ولد ظہور احمد خان صاحب امچے پانس ساس ربی دیوائیت بلال احمد رہتر صاحب امچے دیوائیت پانس ساس ربی سمیر احمد بٹ صاحب امچے دیوائیت دہ ساس ربی جہانگیر احمد ولد محمد سلطان امچی دیوان باجی آخ گوڑی ات مسجد پاکس بلال احمد بٹ صاحب ولد محمد یوسف بٹ صاحب امچی دیوان دہ ساس ربی فاروق احمد بٹ صاحب ولد ثناء اللہ بٹ صاحب امن ہم چون ایدی لیکن کیا امتیاش دیوان امتیاش ایدی امتیتین انشاءاللہ بیشی ایدی جان محمد صاحب امن ہم چون لیکن کیا فاروق احمد صاحب چون ولد عبدالعہد رتر صاحب خان صاحب امچی دیوان سیمٹ گوڑی آخ ات مسجد پاکس ماہ اکتوبر زاستر وزمد انشاءاللہ تو بیشی ہے کہ میرا جو دین امچی دیوان ایس پانس ساس ربی آت مسجد پاکت بیش محمد یاسین امچی دیوان صدہ ساس ربی آت مسجد پاکت بیش دیوان غلام محمد امچی ترہ ساس ربی دیوان آت مسجد پاکت باقی یہ ناو چیئے جی امو ہیوں منچر منچر کرمت کے اس مودا کیا دیمو آت مسجد ایوان ایسے بلال احمد صاحب محمد رمضان صاحب شاوکر احمد صاحب منظور احمد صاحب غلا احمد صاحب تبی عبدالرحمن صاحب عادل احمد بٹ صاحب یہ من ہوں ناو لکھت چھو لیکن ان چھو نمو مقرر کرمت کے اس کو اتاہ دیمو کیا دیمو تو بارحال اللہ تعالیٰ کہہ رہے ہوں یہ نظران قبول مزید اگر کام یسان چھو ات مسجد پاکس رول بارن یا ناو لکھنا ہوں اللہ تعالیٰ کہہ رہے ہیں خان دی آباد یا جماعت اس تکر بارحال یہ مجھ کے ہیں سوالات اگر عقائد کے معاملات میں اچھوں دو منٹ اس کرو دعا تھی دون ست پڑھو اس نماز اگر عقائد کے معاملات میں دی تو ایک کچھ مز کا اشکال آئی سی اور دیکھی صبح جب بیس میں یہ بجاو الٹے کپڑے پہننے سے ان کام ہے جو مسئلہ کی ایمون ہے اور مکتب فن ماننے یہ سائے علماء چاہ دلیل دیوار اچھے بدی سی دلیل اچھے کاتیون صاحب اچھو صحیح احادیثوں سے دلیل کہ یاسا چھو مطلب نماز مکروہ گا سا اس نماز مکروہ گا سا اچھو مومن لیتا اس لیے چھو دوانے بانی جائے کی انتر منی چھو مکتری کام آسا البتہ میں کون اختلاف چھے برحال اگر بھی اگر میں اس کا مسئلہ ہے سوائی تو نات بڑھوئی سے دوئی سلام یہ میں پھر دیاغ مسئلہ اگر ایسا کچھ وضو آئی سی ایچی تموک جیس سگری ہے بڑی تھی کرفو گزویدیش اسلام اسمان تموک چون سگری ہے چون ایچو ناپسند دیدہ عمل اگر چی حرام چھن علماء اہل سنن سنت اسم حضدیر نشی چو ہر چیز اسم حرام
نشتم ستك عيسي سكيا عيسي سجارة ألغوت يسوع دموك جاسن سجيرك جاسن يشوف سنحيا تا نشاشة مموية يمسك أكل داي هواي داي كاتايا سام أنس رويد قد بانيجي يي كاشي برسو لاتم داكي ينستم أنس رويد بانيجي هوشي بكاشوسا سنحشة هاي ألغوت سجيرك جاسن يا هالك كان جاسن مگر یہ زانوار پر سگریٹ اگرچہ ناپسند چھو تو انہیں طرف چھو طبی نقصان اکثر چھو سگریٹ ڈیک پیٹ آسان لیکن اکثر چھو دکاندار چھو جرمان گسن اگر تو انہیں دکان از بور آئی کمپنی والیوں کے جرمان سگریٹ چل سے چھو کینسر گسن یہ لیکن چھو تو انہیں ہوئی کہ انہیں سگریٹ ڈیک باہر اگرچہ چاہن چھو تا چھو تا چھو لیکن گو یو چاون وول چھو چاون وولی چھو خبر ایم سے چھو کینسر گسن وہ یہ پنس پانس پانے نقصان واتنا واتنا وہ اپر کس نقصان تریم نقصان رات اس کو کنستانی بولے تم فلانے نہیں فلانے سگریٹ سارن ترن سال ترن ہاتھ دو پروردگار اچھو کٹماز کلو اگر یہ اور کلو کٹماز انی ہے اہ کرے ہے عیال کی شہری ہو گیا جو کلن دوست چھوکن واتن کلن اور ہم چین پانس اندر کی وہ کرہنواز کی خراب سوشتی خراب یہ چھنا مال ضائع کر وہ ایک طرف چھو مال ضائع کر ایک طرف چھو طبی نقصان اندر کی دوئی بھی طرف چھو وارد کر یہ چھنا پسند آوا چاہیے کہ اس کو حضور کیا اس پر منع کہ تو مجید مز کسی ہوگا سن نہ روحن خیر نہ گھر دے خیر یہ چھا منع کیا کیا ایم سی چھو آتا پھرشتن کیا ازا بے چھو آتا نماز نہیں بسی جی سگریٹ چاہوانا بچون اگر ایک کلام کرنا پر تیو بھیون کرتا اس کو ستھاک چھو ایمان انسان جو دپن بل کیسا گیا اس پلس کرن برون یہ مجید بات ہے یہ سن چھلی کوشش پر ساتھ میں سچے آس ایمی چھلی خاک سالا وہ ایمو جو چھکا سمجھ جو یہ تھر تا افضل کو یہ عادت مشرا یہ تھر تا افضل کو یہ عادت مشرا نہ چند روی گو بیا تھا وہ اگر چو کر ایم سی پھٹ نو وزو اچھا سمجھے ہوں وزو پھٹ لیا ہاں علماء چمانا بیت تھر مستحب یہ کریم والکس شباش یہ کہیں وہ اگر کہا وضو کہتے وضو ہوتے ہیں مگر پھٹوس تو وضو کیا تیر کو نور نہ لانا وضو ہوتے ہیں وضو کرن مندیا نور نہ لانا البتہ ایم سے چھن وضو پھٹا صرف تو پلکس کرے اگر ہم اس پاس مشو کائسی بار ایلو اسے دور کرو نماز ہے کیسی اگر تو اسی بوئی یا مول اگرمت آئیسی حضرت پتہ آئیسی حضرت شام باش پر آیا دوان پر آیا حج زبن کو سوالا شام بانگ چاسن پڑھ کان کے بعد بانگ پڑھ ورد بوزو اگر کان آپ جواب دن چاہیس واجب جواب دن چاہیس مگر واجب چھ دن تنی سات جن سات انسان تحت جائے انسان اگر یہ بیت الخلاص میں انسان چنے میں جواب دن اچھا سمجھے لاکھوں پیشاب بورڈ پیشاب اس کارن ایم سات چنے میں جواب دو یا اگر کا مطلب پنج گھرواج کے نزدیک ہے اس کو تس صورت اس مجھے چنے میں جواب دو کیا صورت کیا مطلب جائی چیتیم کیا وقت چیتیم یہ جس نے جواب ہے کو دیا بات ہوئی چھو انسان وضو آئی سی با وضو آئی سی بے وضو آئی جواب چھو حتیٰ کی جو حکم اگر تُو قرآن اسے پڑھا باؤں گئی قرآن مجید کریو بان بائن دیو جواب حتیٰ کی چلی حکم جیتے علم اگر تُو زیون ایسے خل نہ آمان چاہیسے مطلب تُو میں وہیں کہہ رکھتا کہہ رکھتا کون کون اگر باؤں گئی اے تُو رکھاؤں آئے رسم تو تیائی مطلعوں میں انتان بائن گئی جواب اسے تحقیق دو بزگار مطلب چو اگر کان کی قوم آئیسی اتراؤں میں یک طرف کیا کرنا البتہ ہوئی سمجھ دو اگر پیشاب آئیس کریں تن ساتھ چھن دی دل اس مزید دیوت مگر تن ساتھ چھن خود کوئی زب ہوئی دیو تمیش کیا شو وراثت اس مزید کو کیا تمیش ہے پلسو وراثت کران یا بوش دنی نکاح کران سنو بات دمیش تین وراثت انا بہرحال اچاز وین چو شرعن تیت قانونن تیت پہنی حسان اچھا سمجھے ون یہ من چیز پت چیز بوئی ایسے مول ایسے اچھا یدکال مول چی زندہ آسان تو تاں چو مول مہلے
مول کانسی دیا ندیا کانسی سمجھ جوا امس ایک نے اعتراض کریا مول اتھوی گزریو اتھوی مول گزریو اگر بارن سور ایسے انت سور وی بارن پانیس پانیس مائلے پاتچ انتقال پاتا گرسن قانونی تو شرعان چیم مالک بارن یہ بنے اتما دینے ویسن دو ایسن یہ بنے پانیس پانیس ہاں بینی چونیس پاتچ کان بینی بویز بخچا حصو چھتنیس پاتچ دپن بنا رہتا ہے بھائی یادوی میاں انسان تسر دو ان سوا بجان میتل ون تتویتولی ون دیو بلال سوا سیتس زمین دپن راستا بنا مکانی یہ سے سوال محمد امیشو گئے رہے ہیں مجھے سے یہ چاہیے مکمہ لے یہ تو لیے بلال صاحب یہ لیے بلال صاحب سے ایک دیت بین کیسے ایک نبوہی بوئی کیسے ایک نبوہی مگر بوئی اس پر چوئی ضروری واتن امیشو مکمل مول مرن پتر بین ہوند حصہ بین انہی بلائی تب اس نے دباؤ کرن کیا تب اس نے چشی حصہ وات پت بین پنی خوشی بوئی اس واپس دی شو الگ سوال مگر یہ سہار چو شہریت اس مز بایس بینیم تیسا بایس بینیم سلام سلام پرو پت کروی دعا اگر مجید شریف از کسی ایسی امو کوری تا جمع مجید چاہت شعب ہوئی تو لوگ ہوئی تا یکی اسو وقت امسا تو یہ مجید بنامان اسو ایسی ایسی ون اسو بار بار اتس کرک دیون حتی ات مجید گیس گاسن پیننگ حتی ات مجید گیس گاسن پلستر حتی ات مجید گیس کرتو وال پیٹی اسو نوان لازم تھے پروگرام برونٹ تو اپنے پڑھائی سے شکر خدا ہے کہ کیا چھ بنے میں پر تو دی میر وائز بلال سب تے استری جس ان سی بھی ہوتا مدد بے چا اس کو اسی اگر کوئی دوت اس کرو کہ من دے دے کھا کہ من دے نہیں چھ من دے کرو دے کھا یہ من نے چھ ربا دا او ربا یہ من دی دے یہ من تو سو یہ دے کھا جائے یا نبی سلام علیک یا رسول عليك يا حبيب سلام عليك صلوات صلوات عليك صلوات عليك أي مهي سرب قدمان قدمان صلوات الله عليك
ربا أذكرت أيار بارن يوري خدايا كاستك غبت بريش